الله أكبر بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى سبحان الله سبحان الله وللآخرة خير لك من الأولى سبحان الله سبحان ولسوف يعطيك ربك فترضى الله والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ما شاء الله ما شاء الله أكملت أحسنت سبحان الله ووجدك ضالا فهدى ما شاء الله ما شاء الله ووجدك عائلا فأغنى سبحان الله سبحان بسم الله الرحمن الرحيم ما شاء الله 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 والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى سبحان الله ما شاء الله ووجدك عائلا فأغنى الله فأما اليتيم الله فلا تقهر الله سبحان الله وأما السائل الله فلا تنهر وأما بنعمة ربك فحدث فأما اليتيم
ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الله ما شاء الله الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب جامعة الصالحة مدرسة البراء ما شاء الله بارك الله في حياتك وفي عمرك فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صدق الله العظيم ما شاء الله ما شاء الله নারে তাকবীর কারি নাসিরউদ্দিন সাহেব মাশাআল্লাহ আলহামদুলিল্লাহ কারি রাবত কারাতুল্লাহ খুবই ভালো লাগছে আমাদের ভালো লাগছে ভাই আল্লাহ পাক আলামিনে তাআলা বেশ করে হায়াতে তৈয়বা দান করে দিত আল্লাহুম্মা আমিন আর এই কোরআনের বরকত আর কোরআনের যে আজমত আমরা নিশ্চয় আমরা দৃষ্টিগোচর হয়েছে আমরা বলতে পারছি